बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह हाजिर वडायन तिब्बे एम्मेहा बेफुलुं दिवेहि राज्यगे इस्लामी यूनिवर्सिटी गे महरजानुल कुरानुल करीम गे कमा केमि अल्लाह गे वागे फुलायकु दिवेहि बहु शाला देनी अळुगंडु अहमद नवीन आदम मि महरजान फेशुम कुरिन तिया हुरिहा बेफुलुं ए मोबाइल फोन तो गे रिंग ऑफ कोल्ला देवुमकी अळुनुमेंगे वरबोडु एदुमे السلام عليكم ورحمة الله وبركاته. أيها الحضور الكرام، أهلا بكم في برنامج مهرجان القرآن الكريم وحفل الافتتاح بإذن الله تعالى يقدمه إلى حضراتكم أنا سارة بنت عامر ابن علي. يرجى من حضراتكم وضع هواتفكم المحمولة على وضعها الصامت. مي مهرجان وڈاگن تبّے امها عزت ترين ليفوتي أخونا أختون مي أفاور دوهو جهيو إدونتا تيا إمها بيفلون أريسكو مرحبا دانوان تيا بيفلون انتظار كرام من دا بركات مي حفلة لهنو فشينه. أيها الحاضرون، أرحب بكم أجمل ترحاب في هذا الحفل. سنبدأ هذا الحفل الكريم بعد دقيقة إن شاء الله. दिवेहि राज्य के इज्जत रईसुल जमहूरिया अमिकमलुं मैडम साजिदा मोहम्मद दिवेहि राज्य के इस्लामी यूनिवर्सिटी के वाइस चांसलर डॉक्टर अली जाहिर डेप्यूटी वाइस चांसलरुं कुल्लिया तका सेंटर तोगे डीनुं लेक्चरारुं मी बरकत्तरी महरजान वडागन तिब्बेवि इज्जतरी मेहमानुं लोबोयति अखुन्ना उख्तुं अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह. السيدة ساجدة محمد حرم رئيس جمهورية المالديف، معالي مدير الجامعة فضيلة الدكتور علي زاهر، نواب مدير الجامعة، عمداء الكليات، الأساتذة الأفاضل، الضيوف الكرام، الطلاب الأعزاء، الإخوة والأخوات، أهلا وسهلا بكم جميعا. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم
ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما ولهديناهم صراطا مستقيما ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم يكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. السلام عليكم. مي مخرجان القرآن الكريم فشيكن دياي كيت قرآن کے برکاتون كيت قرآن کے مورت آیت کیوا ودالو دبی دیوہی راجہ کے اسلامی یونیورسٹی کے لیکچرر ڈاکٹر محمد مسعود علوانی. السلام عليكم. تفتتح هذا الحفل بتلاوة القرآن الكريم الذي جعل الله به الطمأنينة والفرح على القلوب بتلاوة المحاضر فضيلة الدكتور محمد مسعود علواني أستاذ القراءات بجامعة الأزهر والمبعوث إلى جامعة المالديف الإسلامية من قبل الأزهر الشريف بجمهورية مصر العربية الشقيقة. ألون منك دعوة قبول فلوك رفا دیوہی راجہ کے اسلامی یونیورسٹی کے می مخرجان وڈاگن دبی کمٹکا تیا امہا بیفلنا ورن ہون مرحبا دنوان وکن خاصکو دیوہی راجہ کے عزت رئیس الجمہوریہ کے لوبویت امکملون میڈم ساجدہ محمد می مخرجان بیرے وڈاگن دبی کمی ألون من لبنو ورب بڑو فلے eheni ekamana ki qur'ana dini ta'lima nuhana lobi fulu kurabba be kamale ehen kamun mi fursatuga madam sajida aya wara khassa shukuren hitoge emme fumminun nuhana loibbaeku aris kuran. شكرا لكم جميعا على قبول دعوتنا ومرحبا بكم. ونخص بالتحية فخامة السيدة ساجدة محمد حرم رئيس جمهورية المالديف الذي زادنا فرحا بحضورك لاهتمامك الكبير في نشر التعليم ولا سيما تعليم كتاب الله عز وجل، فلك كل الشكر والتقدير الخالص من قلوبنا.
ಕುರಿಯದಂಗೊತ್ತಿ ಯೂನಿವರ್ಸಿಟಿಗೆ ಫರಾತುಂ ವಾಹಕ ಫುಳು ದೆಕ್ಕೆವುಂ ಯೂನಿವರ್ಸಿಟಿಗೆ ಫರಾತುಂ ವಾಹಕ ಫುಳು ದಕ್ಕವಾಣಿ ದಿವಿಹಿ ರಾಜ್ಯಗೆ ಇಸ್ಲಾಮಿ ಯೂನಿವರ್ಸಿಟಿಗೆ ಡೆಪ್ಯೂಟಿ ವೈಸ್ ಚಾನ್ಸಲರ್ ಫಾರ್ ಎಕಾಡೆಮಿಕ್ ಅಫೇರ್ಸ್ ಡಾಕ್ಟರ್ ಆಯಿಷತು ವಹೀದಾ. أما الآن فالكلمة لنائبة مدير الجامعة للشؤون الأكاديمية الدكتورة عائشة وحيدة فلتتفضل مشكورة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. දෙවි රාජ්‍යයේ ඉස්සෙත්තරි රයිසුල් ජම්හූරියාගේ අම්බිකමලුන් මැඩම් සාජිදා මොහම්මද් දෙවි රාජ්‍යයේ ඉස්ලාමී යුනිවර්සිටියේ වයිස් චාන්සලර් ඩොක්ටර් අලි සාහිර් ಡೆಪ್ಯೂಟಿ ವೈಸ್ ಚಾನ್ಸಲರ್ ಮಿರೇಗೆ ಮಹರಜಾನ್ ಝೀನತ್ ತೆರಿಕೊದ್ದೆ ಎಮ್ಮೆ ಲೊಬ್ಬೆತಿ ಗಾರಿವೆರಿಂಗ್ ಅದಿ ಮಿ ಮಹರಜಾನ್ಗೆ ತಫ್ಸೀರಾಯ್ ಇವುಜಾಜ್ಗೆ ಬ್ಯಾ ಗೆನೆಸ್ದೆ ಪೆನಲಿಸ್ಟುಂ ದಾವತ್ ಎರಿವಿಗೆಂ ವಡಾಗೆನ್ ದೆವ್ವಿ ಎಮ್ಮೆ ಬೇಫುಳುಂ ಲೊಬ್ಬೆತಿ ದರಿವರುಂ. ಅಸ್ಸಲಾಮ್ ಅಲೈಕುಂ ವರಹಮತುಲ್ಲಾಹ್. ಆದೆ ಮಹರಜಾನುಲ್ ಗುರುವಾನುಲ್ ಕರೀಮಕಿ ದೆಹಾಸ್ ಹವನ್ ಅಹರುಂ ಫೆಶಿಗೆಂ ಬಾವಮುಂ ಅಣ್ಣ ಗುರುವಾನುಗೆ ಹಫ್ಲಾಯೆ ಮಿ ಹಫ್ಲಾ ಬೇವೆನಿ ಕೊಮ್ಮೆ ರಮ್ಲೋನ್ ಮಹೆಗ್ಯಾಕಂ ಫಾಹಗ ಕುರಂ ಮಿಯದು ಮಿ ಮಹರಜಾನ್ ರೇಫಾ ಮಿವನಿ ಕುರಿಯವುರೆ ತಫಾತುಕೊ ಮಿ ಮಹರಜಾನಕಿ ಇಲ್ಮಿ ಬಯ ಬೇಫುಳುಂಗೆ ಇಲ್ಮಿ ಹಜಾನಾಯಿಂ ಇತುರು ಫಿಲಾವಳ ತಕೆ ಲಿಬಿಗೆನ್ ದಾಣೆ ಗೊತ್ತ ಬದಲ್ ಗೆನೆವಿ ಆಮುಂಗೆ ಹಿಯಾಲ್ ತಕ ಎಗೊತ್ತ ಗೆನೆಸ್ದೆವೆ ಗುರುವಾನುಗೆ ಇಲ್ಮಿ ಹಫ್ಲಾಯೆ ಮಿ ಮಹರಜಾನ್ಗೆ ಬ್ಯಾವಿರಿಂಗೆ ಶಾಗುವೆರಿಕಂ ದಮಾಗಣ್ಣ ರೀತಿ ರಾಗುತಕುಂ ಕೀರೀತು ಗುರುವಾನ್ ಕಿಯವಾ ವಿದಾಳುವೆ ದೆವ್ವಾ ಅದಿ ಮಿ ಮೂರಿತ್ ಆಯತ್ ತಕುಗೆ ತಫ್ಸೀರು ಹಿತುಗ ಹರುಲಾಫದ ಗೊತಕ ಮಿ ಮಹರಜಾನ್ ಕುರಿಯ ಗೆಂದಾ ಕಮಿ ಅಳುಗಂಡು ಫಾಹ ಕೊಲ್ಲಂ ಬೇಣುವಾ ಕಮೆ එහෙන් කමුන් කුල්ලියා ඔෆ් ගුරුවානෙන් සුන්නාගේ ෆරාතුන් ඉස්නාගෑගෙන් ගුරුවානුගේ ඉල්මු ෆෙතුරුම්ගේ මෑම් මක්සදුගා ගුරුවානා ගුළුන් හුරි එකියකි ප්‍රෝග්‍රාම්ත රාවා හිංගා කමට්ටක කුල්ලියා ඔෆ් ගුරුවානෙන් සුන්නාගේ ඩීන් අදි එම්මෙහා ලොබ්වෙති දාරිසොන්න ෆෆෂුන් ශුකුරු අදා කුරන් අදි මිරේගේ මි හෆ්ලා ආයි අදි මිනුම් වෙස් ತಫಾತು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ತಕಕಿ ಗುರುವಾನ್ ಕಿಯವಾದೆ ಬೇಫುಳುನ್ನಾಯಿ ಮಿ ದಾಯಿರಾಯ್ ಕುರಿಯದ್ದ ಫರಾತ್ ತಕ ವರ ಮುಹಿಮ್ಮು ತಫಾತು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ತಕಕ ವಾಕಮಿ ಮಿ ಕುಲ್ಲಿಯಾಗೆ ದೌರು ಫುರಿಹಮ ಗೊತ್ತುಗ ಹರಕತೆರಿ ವಾಕಮಗೆ ಅಲಿಗದಿ ಹೆಕ್ಕೆ ಮಿಕಮಟ್ಟಕ ಕುಲ್ಲಿಯಾ ಆಫ್ ಗುರುವಾನೆನ್ ಸುಣ್ಣಾಗೆ ಡೀನ್ ಉಸ್ತಾಜ್ ಮನ್ಸೂರ ವರಬೊಡ ಶುಕುರು ದಣ್ಣವ ಆದೆ ಮಿ ಹಫ್ಲಾ ಶರಫ್ ವೆರಿ ಕೊದ್ದೆವು ಮಟ್ಟಕ ದಿವೆ ರಾಜ್ಯಗೆ ಇಜ್ಜತ್ತೆರಿ ರೈಸುಲ್ ಜುಮ್ಹೂರಿಯಾಗೆ ಅಂಬಿಕಂಬಲುಂ ಮೇಡಮ್ ಸಾಜಿದಾ ಮೊಹಮ್ಮದ್ ಬ್ಯಾವರಿ ವಡಾಗೆನ್ ದೆವ್ವಾಕಮಿ ಮಿ ಹಫ್ಲಾ ಲಿಬಿಗೆಂದ ಇತುರು ಫುರಿಹಮಕಮೆ ಎ ಕಮನಾಕಿ ಮಿ ಫಹುರುವೆರಿ ಇಲ್ಮಿ ಕಿಲ್ಲಾಯಿಂ ಉಂಗಣಿ ವಡಾಗೆನ್ ನೆವಿ ಫಹುರುವೆರಿ ಬೇಕಂಬಲೆ ಅದಿ ವಕಿಂ ಹಾಸಕೊ ಗುರುವಾನ ಲೋಬಿ ಕುರವ್ವ ಅದಿ ದೀನಿ ಕಂಕಮ ನುಹಣು ಇಸ್ಕಂದೆವ್ವ ಬೇಕಂಬಲೆ ಅದಿ ಎಕಮಣ ಮಿ ಹಫ್ಲಾ ವಡಾಗತುಮುಂ ದೇಹವೆಗೆನ್ ದಣಿ ಅದುಗೆ ಸರುಕಾರುಂ ಮಿಫದ ಕಂಕಮ ದೆವ್ವಾ ಅಹಮ್ಮಿಯತ್ ಮಿಕಮಟ್ಟಕ ದಿವೆ ರಾಜ್ಯಗೆ ಇಜ್ಜತ್ತೆರಿ ರೈಸುಲ್ ಜುಮ್ಹೂರಿಯಾಗೆ ಅಂಬಿಕಂಬಲುಂ ಮೇಡಮ್ ಸಾಜಿದಾ ಮೊಹಮ್ಮದ ಹಿತುಗೆ ಉಮುಗುಂ ಶುಕುರು ಬರ್ತಿಲ ಕುರಂ ಶುಕುರಿಯಾ ಮೇಡಮ್ ಅಳುಗೊಂಡುಗೆ ದುವಾಕಿ ಅಲ್ಲೋಗೆ ವಾಗಿಫುಳ ಎಕು ಮಿಫದ ಇಲ್ಮಿ ತಫಾತು ಎತಕೆ ಎತಂ ಹರಕಾತ್ತಕೆ ಮಿನ್ ಯೂನಿವರ್ಸಿಟಿಗ ಅಬದುವೆಸ್ ಕುರಿಯ ಗೆಂದಿಯು ಅದಿ ಮಿ ಬರಕಾತ್ತೆರಿ ಮಹುಗೆ ಧರ್ಮಯ ಸವಾಬ್ ಮಿಮರ್ಕೊದ್ದೆವು ಶುಕುರಿಯಾ ವಸ್ಸಲಾಮ್ ಅಲೈಕುಂ. ಡಿವಿಸಿ ತಿಯ ದೆಕ್ಕೆವೆ ಅಗುಹುರಿ ವಾಹಕ ಫುಳುತಕುಂ ಅಳೋನು ಮೆಂಗ ಮಿ ಮಸಕ್ಕತಂ ಇತುರು ಹಿವ್ವರೆ ಲಿಬಿಜ್ಜೆ ಮಿ ಕುಲ್ಲಿಯಾಯಂ ಮಿಫದ ಆ ಮಸಕ್ಕೆತ್ತ ರಾವಾ ಹಿಂಗುಮುಗ ಆ ಉಸ್ಮಿಂತಾಕ ವಾಸಿಲುಮುಗೆ ವಿಷ್ಣು ಲಿಬಿಜ್ಜೆ
نشكر النائب مدير الجامعة للشؤون الأكاديمية الدكتورة عائشة وحيدة على هذه الكلمات الرائعة المعبرة. وأما الآن مع فقرة الاستماع لتلاوة القرآن الكريم. كوريا دنگوتي مي مهرجانغا باريبه وඩාගන්නවා قارينگ كيمون تن هوشهلوون مي حفلاغا فرتم كيوا ويدالو ديواني الطالبة آمنة دينا رشيد. الآن نستمع لقراءة الطالبة آمنة دينا رشيد، فلتتفضل مشكورة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو والآصال. قل من رب السماوات والأرض قل الله. قل أفاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا. قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور. أم جعلوا لله شركاء
فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار أنزل من السماء ماء فسالت أودية بقدرها فاحتمل السيل زبدا رابيا ومما يوقدون عليه في النار ابتغاء حليه أو متاع زبد مثله كذلك يضرب الله الحق والباطل فأما الزبد فيذهب جفاء وأما ما ينفع الناس فيمكث في الأرض كذلك يضرب الله الأمثال صدق الله العظيم. شكرية الطالبة أمنة دينا رشيد دنگوتي كيوي آياتوغا هيمنه ميستكون فادا هوري كانت دناشه فه بيموغا اهارولا هنانته مي موضوع واهك دكيو مي ايتم فريم قدواني الشيخ عبد العزيز حسين. جزاها الله خير الجزاء الطالبة آمنة دينا رشيد. أما الآن فلنستمع محاضرة الأولى في حفل الليلة والتي هي بعنوان وأما ما ينفع الناس فيمكث في الأرض لفضيلة الشيخ عبد العزيز حسين العميد السابق لكلية القرآن والسنة بجامعة المالديف الإسلامية فليتفضل مشكورا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وزدنا علما يا كريم. آده مي كيودي آياتكوغا حقا باطلಗೆ ವಾಹಕ देखिए हक्का बातिल की वरंग हेवा देती
ඒක හෙව්වාකමකි ಬಾತಿಲು ಎಯಿ ಅಮಿಲ್ಲೆಯ ಕಬೂಲು ಕುರಳಿ ನುವತ ಖಂಡಾಳನಿ ಎಯಿ ಹಗ್ಗು ಕಮ್ಗ ಹಗ್ಗು ಎಯಿ ಹಗ್ಗು ಕಮ್ಗ ಬಾತಿಲು ಕಬೂಲೆನ್ನು ಕುರೆ එහෙම කියා හෙව්වාන එමීම මීගේ රීති මිසාලකි අල්ලාහ් සුබ්හානහු වතාලා ඉබ්ලිස් හද්දවාෆ